سلام و صد سلام خدمت تمامی دوستا و بینندای نهایت عزیز. خدا کنه که جور، تیار، سر حال باشید. دوستای خوب و نازنین، امی رقم که ماروش منین، امروز عید، ما خانه پروین جان آمدم دیگه. عید که دو، باز پروین جانم سلام خو ره خدمت شما تقدیم منه. سلام دوستای عزیز، امیدوارم هر جایی که هستین خوب و خوشحال، صحت و سلامت باشین. دوستای عزیز، امو رقم که انیس گل جان گفت، امروز روز عیده دیگه. انیس گل جان خانه از مو آمده دیگه، مو یک برنامه داریم دیگه. دوستای عزیز، تا آخر برنامه مو ره بیننده باشین که مو چیکارا مونیم دیگه. مو آمادگی آشپزی داریم دیگه، نزدیک چاشت هم شده دیگه. دوستای عزیز، ما دیگه بیشتر از این توضیح نمیدیم، خودتون چون در تصویر بیننده باشین که مو چیکارا مونیم. آره، و یک گپم از یاد آردیم رفته که عیدی کلگی شمو مبارک، عیدی آردیم بله از شمو. آره دوستای عزیز، عیدی از مو بله شمو باشه. آره دیگه. آش که با یخ است. یعنی گرمی ها دیگه نیا خوب نیست. پیازا دلش به تاشش نه. دوستا، دیگه مو گوشت را دیگه وسایلایش را کلش را ششته، اینیال مو بری دیگه د آتشخانه، قد آتیش دیگه، د آتیش دیگه نه؟ آه، د دیگو. د دیگو. دیگه شما بیننده باشید. آره، را قرار بری. همین دیگه. اینه دیگه ما هست گوشت را آوردم نمک زدم که نمک خو را خوب کش کنه در خود دیگه. اونو چیزایش را که شوشتیم تیار کردیم دیگه. پروین جان را گفتم که آتیش داغ کنه، تیر شده که آتیش هم داغ نکرده، من چون داغ می‌تونه نمی‌تونه دیگه. چی هم هست والا، کم به چمرس هم شدم. باش که سیل کنی، دیگه چمنده نمنده آتیش داغ کدو. چند دیر میشه رفته؟ ولی 2 سال شد دیگه. 2 سال؟ 2 سال شد. 2 سال دیگه آدم احتمال به چمرس میشه، ایلاد نداره، نه؟ آره. میشه. آدم به چمرس میشه. باشه دیگه، خوشحال. او را میگه چیز میگه. قدم زود داغ کنی. باشه، کمک خوشحال. کمک کنم دیگه. سبک‌تر داغ دیگه. آره، لی کمک کنم. باش که سیل کنیم ده چند پلته داغ، ده چند چویگو گردمی آتیش داغ می‌گیره. بسم الله. و یه رقم میگی چراغ بدی، چراغ بدی، چراغ بدی. باشه که چند رسلی کردم بزن. نه، بخیر داغ می‌گیره. خب. ما چوبایش خشک استه. البته بخشش باشه که زحمت کدم اینجی. گفتم تو داغ کن. بی زحمت. یک چمرسا پس پایه، نه؟ چمرسای زیست رفته پس پایه. قره قره دیات باید که آتیش داغ می‌کردیم. هر دو گوشتار منی روغو پرتاو کنی، گوشتار میاره خان بسیار مقصد بگیریم زنده باشه. بابا روغو یا بسیار که وقت بر میشه که خوب سرخ باید. آره. پروین ایسا سر کن. همی چاقو راستی یا چپی؟ هر چی که هیره. مکم مکم نمی‌دونم. چپیه. چپی گرفتم چاقو. باش تو تا گوشت سرخ ما پیاز قیدانم. آره. خدا کنه که خود باش. الان یعنی پیاز شده شده. یعنی بانجان شده بکنم دیگه. بانجان هم خورده یعنی. پیاز بسته مانده. گوشت آوردیم امرای پروین جان، یا که استه چی میر در داخل ازی انداز کردی، با سعی گفتی آب انداز نی دیگه، میلی که جوش بخوره تا چی وقت میشه. پروین بعد تستغنی بنظر موگی دستایت ناشته، دستای ششتو بندم. نه، ما گوش کدم دستای ششتی نه. بیننداوش نکته دیگه، اینیا گو کم نکته. یا چند دیر کمات گفتی، یعنی خوب تک داد، اینا رو کل ریخت. اینه برین رم دیگه آوش بله شیو کده دیگه، آتیش را ده تاش مست نی که تاش نفته، از وقتی ده دم میلی. پروین گفت اینا ده دم میلی، ما هم از وقتی گفت مره برین تاش اینا ده دم میلی. خوب آتیش رو مست کنی؟ خوب آتیش چی کنی؟ بگی ما 2 سال شده ده سوئیس مندم، ولی تو بیچم رسلانی. نه، بیچم رسلانی خوبه. باش که ما اول دیگ رو تا کنم، باز یعنی چی قوخش رو منه ده گوش می‌کنی آردیم، نه؟ خب. بسم الله. عجب دیگی گرنگه. دوستا، یک گپ دیگه نه؟ نه. که مو در وقت کار کده بودی که زنگ آمد بلده از مو میمون بی. آره. او بری قد چی شمور معرفی کنی. سلام سلام سلام، قد شما تقدیم منه دیگه در شما. آره، یک میمون هم بلده از مو آمد، دیگه چند نفر هسته. شما بیننده باشین، بازارم سر کن که میمون از مو کیه. به این روز عید میمون پیدا شد. آره، ما انیس کاری خوب دستکشی نه؟ دستکشی قدر دیگ کده که نه میمون کشنام. کمی دیگ کده، نه؟ راست میگی. بگیرم. برو تو می‌گیری، اما بگیرم تو بس. یا او خون چند کیه؟ باش که ما پروین چیز گل دوام میدیم راست. یگو. دیگه چیزاش تیار کده، سوزی بوزی شی، دستی خو اودیس از دیلا. اینج که اودیس رواجه دیگه. آره. اشت که گوشت چی مساوی بینی. در غوری قدر ازاف میگه. او فلانی میگه خوش نداره. گوشت چقدر انداز کده، مور خوش نداره. آره، مور خوش نداره، گوشت انداز نکده. خب، ایشی فعلا سیه. آره. سفید دیدیم، دیگ سرخ نیه. ما اینو کم ککو کس دیگه. چند راست نداره؟ بیا بگیر رنگ خود تو. گرفتم شو کردم، عادت کده. یک بریانی مزه‌دار، بویش چقدر خوب شه، نه پروین جان؟ بوی میده. خدای رقم بویش خوب شه. اینه دوستا دیگه، ما هم که بیخی پروین جان عید کدوم دادم، میام بچم گوشت جین کدد که اسکول رفته بهش مون بری دیگه. یا آرامش کدین دیگه، اینه که شاید بنخشین، یا سلام خدا تقدیم شما مونه. دوستا و هموطنای گل سلام، امیدوارم در هر کجای دنیا که هستین جور سرحال صحتمند باشید. دوستا، امشب ما مهمان پروین جان و انیس جان هستیم. بلده از مو دیگ کدین دیگه. آره، عید کدوم. آره، عید کدوم. و اینا هموطنای گل، بیننده های نازنین، سلام، خدا کنه جور صحتمند سرحال باشین. هموطنای گل، امروز که استه عید کدو در پیش پروین جان و همچنان لالا داود امدیم. دیگه البته جای شما زیاد خالی، عید از شما همچنان تبریک. بریم خود از ما نان خوریم، ما خو نام خدا را نان خود کچک دانی و هم بریانی. آره. جای شما خالی، اینا گفتن. آره، زای دل دیگه، ما و انیس هم هنوز نخورده، انیس تو خوردی یا نه؟ نان خشک خورده. نان خشک کرده. خب، نان خشک خورده. ما مخوریم دیگه. راستی، یک از یاد ما رفت که آقا داود کس سلام نکده، هم سلام تقدیم شما مونه، بس ما و انیس هم یک پسای مونیم که غذا چی خواهم ده. دوستای عزیز، ما هم در نوبه خود سلام بگیم بلده بیخین شون دیگه. امروز که استه روز عید استه، انشالله که عیدی خوب خوش رو بیخی داشته شه دیگه. از ما که استه نو برنامه عیدی گرفته دیگه، مورم دعوت شده دیگه. تشکر دیگه، انشالله بهش تو امتحان کنی چه رقم مزه‌دارم ده، چه رقم. آره دیگه، امتحان کنم. نام خدا مشکرم که تازه از دوغ تازه. دوغ. خیلی هم خوشمزه باشه. از طرف شما یک مزه ما منم. مینا مزه نه، خب بگیم اینا چیکار. خیلی خوشمزه، بخصوص دوغ تازه که خیلی مزه خاص. انیس بچش تو مزه کو دیگه. اگر چه خوراکش کم باشه مزه. والله خیلی. باشه مینا. حالا ما و انیس هر چی تعریف کنیم، یعنی ما خواست شاید شما بگین دستپخت کار کنید. یعنی سه نفر مهمان ما آورده دیگه، آورده یا سه میوه خوب بگین یا والا. آره، شما باید. داغ مزه نداره. نه، خیلی مزه نداره. یک دای کوچیک. نه، ضایع کنیم یا یک لذت. آره، یک دای کوچیک. یک دای کوچیک؟ آره. ما یک دای از طرف خود خوردم، یا یک دای دیگه از طرف شما خوردم، دیگه بس از طرف خود می‌خورم. یعنی از طرف کلگی شد. والا امروز روز عیده، ما بلده خود می‌خورم، کس خدا نمی‌ده. اجازه خوب کار نداره. خوبه. مادر خوب شد. من بالیم چیز میگم. چی خبر داره؟ خوبه نه؟ خوب شد. من خود ما نان بخوریم. تمام اینا به چارگاه به اتفاق یک می دیگه خیر بخشش باشه. مصرف که تمام اینا ما رو ببخشید. آره، بخشش باشه دیگه. دیگه مو نان خو مخوری دیگه، بیننده عزیزم که هستن. شما نخوام تو کتاب کتاب ما شما کار کنید، تا شما بشتین از ما آماده بشه. دوستا، یک چیز دیگه ناگفته نمونه که زمانی که ما آشپزی می‌دادم، وقتی که پروین جان که در سوئیس داره، ویدیو از ما سر می‌گفت، دیروز قصه شد، می‌گفت یک رقم ناخدا با اشتها می‌خوردیم. آره، وقت ما خیلی همیشه خوردن مینا جان را، شما ویدیوهاش همیشه تعقیب می‌کردم. مینا جان را همیشه ویدیوهاش سعی می‌کردم دیگه، خیلی خوب با اشتها می‌خورد. اگر ما سر نان بودم، اما خاص که می‌خوردم همیشه دو برابر از دو می‌خوردم، چون مینا خیلی با اشتها کسته غذا می‌خورد دیگه. اینا هم خیلی خوشحالیم که از نزدیک همراه دو گل سرسبد از ما ویدیو می‌گیریم. نورزیه جان هم کسته چینل نو رو تاسیس کرده دیگه، به نام نورزیه نوایم دیگه. باز مینا جان هم در چینل مینا رضایی کار کنه دیگه. دوستای عزیز، همه ما حمایت شما خواهانیم دیگه. بله. همیشه ما حمایت کنیم دیگه، امی حمایت شماست که ما هستیم دیگه. اگه من این یا الله دیگه به نان بخوریم. نه، من اینقدر سر از ما سعی نکنم. قدر سعی نکنیم که ما از وقتی شرم مخری نان خوردن نمی‌تونیم. ما که شرم مرم نیه، نان سه سه کچک دانم. اصلا بسیار پورا. نوش جان شو، کچک کم مخرید، ریزه ریزه مخرید، مقصد نوش جان شو. علی اکبر هستن که اینجا که در یه بچه پیاگو. کاش دم بیا اینزی بخور. اینزی دوغ می‌خورد به دوغ. بخیر نان رو مخوری دیگه، ویدیو رو انجام میدی. آره، دیگه نمی‌شم که خوشما پیدا کنه دیگه ویدیو. چون ما امید خورده بر شما دیگه، کسایی که سرسپا باشه خوبه، کسایی که نباشه ویدیو سعی کنه از دیگه دمسوز میشه، نه؟ یک بیننده از ما که از کل در ایران، او بیچاره که حتما که این روزش کنه سم بشنام شد. راست میگه. او زیاد جالبه، میگه مینا حتما از کار که من مسیج نه، مینا امروز برنامه خورده است یعنی دیگه اینا شما، ما میگیم شما این خم سعی کردن خروش چیم تولی سعی کن دمسوز نشین دیگه. ما شما کو خبر دادم دیگه، نان دین دیگه، این گلاس خودون شما. بله. دیگه بازم انیس پشت خسونه شما درد خیره. آره. ما مصروف یعنی. ما یعنی ما به دو طرف یک دفعه ببرم خب. دیگه هم نمیان از طریق گوش از ما. آره، آره. دیگه بازم مزاحم شما نمیشه از بیشتر. عید خوبی را سپری کنین دوستای عزیز دیگه. مزاحم اوقات شما نمیشی. بازم مینا جان و نورزیه جان و همه مهمانایی که پشت صحنه هسته، همگی رو خوش آمدید میگیم دیگه. عید خوب و خوشی داشته باشه همگی دیگه. روز همگی شم خوش. خداحافظ شم دیگه. منان. خداحافظ. بای بای. بای بای.